نی شاپنگ کرنے تے ہے۔ شاپنگ اک دھیاڑا پہلے کری گیا ہاں، پر اس نی میں ویڈیو نہ بنائی سکیا۔ اج اے اساں آئے، میں نال شاپنگ کرنا ہے، نال ویڈیو بنانا ہے۔ کپڑے نے دو سوٹ چائی گھندے، تے او میں اے تاں نال لائے وے۔ تے اگے پھر اس تو بعد دو جتیاں نے جوڑے گھندے، او وی موٹر سائیکلاں نال لگے وے۔ کیا کہ نیا ہار پسند کرنے آں، پسند کرنے بعد گھننے آں، تھوڑی جی شاپنگ ہے، کیونکہ شادی ہے دد پوترے نی۔ اس نال پہلے جڑی ویڈیو سی، انہاں شاپنگ کیتی سی، اس نی میں ویڈیو نہ بنائی سکیا، لیکن گرمی بہت سی۔ اج میں چلو نال ویڈیو بنانے آں تے نال تھوڑی شاپنگ کرنے آں۔ ہن مزید جلے چیزاں گھنساں، اولے تساں کی دساں۔ جلنے آں اندر دکاناں نے، کوئی ہار شار پسند کرنے آں، گھننے آں۔ السلام علیکم لالا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے دسو کہ ہاراں نے کیا کیا ریٹ ہے؟ 10 نا کیا، 20 نا کیا، 50 نا کیا؟ ڈبل جیڑا او آ 1200 روپے نا۔ تے 50 والا جیڑا ڈبل آ، او آ 2500 روپے نا۔ سنگل جیڑا آ، او ملی جائے تساں کی 2000 روپے نا۔ اس تو فل بڑا گھنے ہو 20 والا، او باہر لگا، او اے تساں واسطے لبھی جاسی تساں کی 3200 روپے۔ تے باقی جیڑے نکے موٹے ہار ہے، تے 100 روپے والا؟ 100 روپے جیڑا فل بڑا ہے نا، او 4000 روپے نا۔ او وی بڑا ہار ہے، او 4000 روپے ہے۔ سارے واسطے کوئی ڈسکاؤنٹ ہوسی یا پورا 4000؟ پورا 4000 ہوسی۔ ڈسکاؤنٹ کیا ہونا ہے؟ نوٹ ہی اج کل مہنگے لبنے، تساں وی ہار کافی بڑا گھندا۔ تے اس نے چ کتنے نوٹ ہے؟ اس نے کم سے کم لگا ہوسی 3500 روپیہ۔ 3500 روپیہ۔ اور تساں نی اگے جیڑی محنت ہے، او شامل ہے۔ جی ہاں، اگے مزدوری ہوئی۔ اے پیکنگ کری ہو رہیا نے؟ جی، پیک کری۔ کڈو نا پیکنگ باہر، دسو نا۔ سارا ہار ہے دا پیک ہوئی گیا۔ ہن چائی تے جلے آں، تساں کی انہاں نی جیڑی دکاناں نی لوکیشن ہے، او دسی ہونے آں۔ بالکل ون وے جیڑا ہے نا، اس نے سامنے انہاں نی دکان ہے۔ چلو، انہاں سارے نال تھوڑا مجھ تعاون کیتا، کیاں کہ آنے ہاراں جتنی جیڑی بچت ہے، او کونی ہونی۔ کتنا عرصہ ہوئی گیا اساں کی اس جگہ دکاناں نا؟ اے دکاناں کی عرصہ ہوئی گیا، اساں 2002 چ آئی۔ تے تساں نا کیڑی جگہ نال تعلق آ؟ اساں منڈی بہاؤالدین۔ اچھا، کم کرنے ہو یا اپنی دکان ہے؟ کم کرنے ہو۔ تے جنہاں نی دکان ہے، بھائی نال تعلق ہے؟ بٹلی نے۔ بٹلی نے۔ جی۔ اک لڑکا وقاص وی ہونا اتھے، او اج کونی؟ او چھوڑی گیا۔ چھوڑی گیا، او کم کرنا سی۔ او کم کرنا۔ اور اس تو علاوہ ہاراں تو کیا کیا رکھیا انہیں؟ تھوڑیاں جیاں چیزاں نا ذکر کری اور شادی بیاہ نا سارا سامان تھیا، مہندی نا ہوئی گیا، ہار ہوئی گئے، پرس ہوئی گئے، اے سارا کچھ رکھے آ، بیگ رکھے، ٹرالیاں رکھی ہیں، سکول والے بستے، گفٹ ہوئی گئے۔ ہار کیڑے کیڑے تساں کول؟ ہار جیڑے 10 والے وی تھے، 20 والے وی تھے، ویسے ساڈے کول مختلف ہار ہے، 5000 والا وی تھیا، 4000 والا وی تھیا۔ آپو آپ ہونی بنوانے پینے۔ جتنے بندہ نوٹ دے جا، اتنے اساں بنائی کے چاہیے، اتنا بڑا۔ اے ٹھپی سکنے ہو، دورہ کری سکنے ہو نہیں؟ شاپر پہ جی، دورہ کری دے۔ اے دورہ کری دے، شاپر بڑا ہے نہیں؟ بھائی دیو پھر شاپر ہے جی۔ اے ہار دورہ وے، نقصان کونی نا؟ نقصان کونی؟ نہ، نہ۔ اج دیہاڑا ہفتے لایا، تے کل انشاءاللہ دد پوترے نی برات ہے، پرسوں ولیمہ آ۔ اج راتی تھوڑا مہندی نا وی سسٹم آ، سارے دوست انگلینڈ تو آئے ہوئے، رشتہ دار وی ہے، چوہدری خضر صاحب، اج انہاں نی دعوت ہے، اتھے نی تساں کی راتی نی ویڈیو بنائی دساں۔ ایک گل ہور ہے کہ وقار پردیسی نے جیڑا یوٹیوب چینل تکنے نا، ایک اے گل ہے کہ تساں بندے چینل تکنے ہو لیکن لائک کونی کرنے۔ لائک وی کرو۔ سارے ایک انگلینڈ نے یوٹیوبر ہے جنہاں نا ناں ہے لالا رشید، انہاں نے چینل کی چیک کریا ہے۔ او انگلینڈ نیاں بڑیاں اچھیاں ویڈیو بنانے ہیں، خاص کری جیڑیاں او کھانے نیاں ویڈیو بنانے نا، او مکی بڑیاں پسند ہیاں۔ تھوڑی جی تساں کی اگے ویڈیو بنائی دساں، تھوڑا جیا جیڑا فروٹ شروٹ گھنساں۔ اینڈ پر ہن استاد ہوراں نال پنجا گھنی تے اللہ نے حوالے۔ ٹھیک ہے استاد جی، اللہ سوہنے نے حوالے۔ ہن آئی گئے آں پلوٹاں، جیڑی چیز روزیاں اچ سبھاں نالوں زیادہ کھائی جانی سی، اس چیزا پر آئے آں۔ تے روزیاں جیڑا اس نا ریٹ سی 100 روپیہ تے 80 روپیے کلو، اج ریٹ آ اس نا 30 روپیے کلو۔ ایک اپنے پسند نا دانا چانے آں، مڑی تولنے آں، مڑی ٹک لوانے آں تے مڑی پھر کھنے آں۔ کیڑا دانا چاہیے؟ گول ٹھیک رہسی یا لما دانا؟ میں آنا گول دانا۔ کیمرہ مین، ادھر سارے دا کیمرہ مارو نا۔ اے دانا جلیا جی، اس کی تولنے آں تے مڑی پھر ٹک لوانے آں۔ کیمرہ مین سارے نال آئی جاؤ۔ اے لوکا دانا نہیں۔ میں آنا اس نالوں بڑا دانا چاؤ۔ اس کی رینج۔ اے دانا ٹھیک آ۔ پینسل نما دانا آ۔ چلو اسے کی، اے چلو۔ کیمرہ مین نی مرضی وے، تھوڑا جی انہاں کی کیمرہ ماری اور صحیح کری دے۔ کول اس کی ٹک لوانے آں۔ کیا نے جیڑا مال ہے، گارنٹی لایا؟ گارنٹی۔ مکھن۔ کھویا۔ واقعی جی، اے ہن صحیح تیار آ۔ مکھن، کھویا، برفی۔ تساں نا کتھے کہ نہیں ہے، ٹک لائی دیسن نا۔ لواؤ، لواؤ ٹک، کوئی نہیں پتہ ہے، میں گھروں واپس آسی دے۔ لواؤ ٹک۔ لاؤ جی اس کی بھی ٹک۔ گول جیڑا دانا ہونا، او چٹا زیادہ تر ہونا۔ نہ۔ چٹا نہیں ہونا۔ فل پکا ہوا۔ نہیں، یہ صحیح نہیں ہویا۔ فل پکا۔ میں خیال ہے ساری وہ اور چیز ہے، یہ اور چیز ہے، لیکن یہ صحیح پکا ہوا۔ کیڑی جگہ کھڑسو؟ ڈگار ہو۔ ڈگار؟ بندریاں ڈگار۔ ڈگارا تک پکی جاسی۔ دھپا نال۔ کیا آخنے ہو؟ دھپا نال۔ کہنا لے پھر پکسی نا۔ چانس ہی ہے یہ ہونا۔ ہاں، ظاہر ہے۔ فل پکا ہوا۔ کیا بل بنی گیا سارا؟ 130۔ کوئی ڈسکاؤنٹ یا پورا 130؟ 7 روپے ڈسکاؤنٹ گیا نا، یہ دیکھ لو۔ 5۔ کنڈا بھی ذرا جھٹکے ماری رہیا۔ ذرا میں بدلائی نو دینے خان صاحب۔ نہیں، صحیح ہے، کھا کے بھی نہیں، نہیں، خراب نہیں۔ صحیح۔ کتنے آنا گھندا تساں؟ 120 آنا دیتا۔ 120 آنا۔ ہاں۔ تے وہ اتنے دور کھڑا ہاں۔ نہیں، بدلائی دیو۔ جی خان جی، انہاں نے بارے سوچو۔ میں غریب بندہ ہاں۔ تو غریب ہے تو جناب عالی ادھر دیکھو، وہ ایک سو کتنے میں بننا؟ 120 ہے، پورا ہی ہے۔ 120 ہے نا۔ 120 آنا دے اوڑو مجھے۔ اس میں کیا فرق ہے جی؟ یہ خراب ہے بھائی۔ کچا، کچا۔ صحیح نظر تو آ رہا۔ صحیح صحیح ہے نا؟ وہ جڑا وہ صحیح انہاں نا وہ صحیح لکھا توری ہے، یہ گول نمانا ہے۔ وہ پینسل نمایا تے گول آ۔ چلو جی، تساں نا تعاون ہولا، چینج ہولا۔ کیمرے نی نظر نہ اے فائدہ ہوئی گیا نا کہ تبدیلی ہون لگی۔ اے تو کوئی ٹک لانے نا فائدہ ہویا کوئی نہیں تساں کی۔ اے تساں نی مہربانی تے نہیں۔ 100۔ کتنا کلو ہے؟ کتنا؟ 5 کلو ہے؟ ٹھیک ہے۔ ہن خوش ہو؟ ہن خوش ہاں، چلو۔ یہ چیز اور ہے۔ ٹھیک ہے، ہن ڈگار تک لگا جاسی۔ ہاں، نہ، نہ، مہربانی، شکریہ۔ اوکے۔ اے دسو کہ کنڈا خالی قیمت لکھنا یا وزن بھی لکھنا؟ وزن بھی لکھنا نا۔ وزن بھی۔ وزن بھی تکو نا کہ صرف پیسہ تکنے، پیسہ نہیں یار، تکنا۔ ہمارا کام وزن کے ساتھ نہیں ہے۔ 6 کلو 520 گرام، 30 روپے ریٹ، 195 روپے بنتا ہے، 90 بولا۔ یہ بولو نا کتنا وزن ہے، کیوں اتنا بولو؟ پیسہ وزن ہے۔ بولنا مقصد ٹک لواسو ہے، اس کی۔ وہ تو خود چیک ٹک لواسو۔ ٹک لاسی نا۔ اچھا، ٹک۔ ٹک لگا، چٹا ہو گیا تو میں کیا کروں گا اس کو؟ پینسل نما ویسے بھی ٹھیک ہونا۔ خراب کرا کر لے جائے گا۔ سوا لکھتا جی۔ بہترین ہوئی گیا جی۔ اس پر دھوکہ بولتا ہے، یہ کسی کے ساتھ دھوکہ نہیں کرتا۔ بابا جی، اس کو بھی تولو۔ 10 ہو گئے۔ سارا بھائی، جتنے اس میں اور کسی میں نہیں ہے۔ اس میں نہیں ہے۔ آپ کے اندر ہو سکتا ہے، کمپیوٹر میں نہیں ہو سکتا۔ ویسے مال تساں کتنا گھانے ہو؟ اے بڑا ایماندار ہے نا۔ میں مال کتنا گھانے ہو؟ 3 لاکھ، 4 لاکھ۔ تے بیچنے کتنے ہو؟ ڈبل ہوئی جانے، گھٹ ہونے؟ 10، 20 ہزار روپے مزدوری ہوتی ہے، ڈبل کدھر ہوگا؟ جے مہینے جتنے بیچو تو 10۔ 140۔ وزن کتنا آیا؟ 4 کلو 860 گرام۔ کاٹو اس کو بھی۔ اس کو بھی کاٹو۔ یہ کوئی گڑبڑ دسی نہیں، نہیں، گڑبڑ نہیں، وہ ٹک نکلا نہیں ہے۔ اچھا، یہ بھی بہترین ہوئی گیا۔ ہن ایک گل دسو کہ دو نے کتنے بنی گئے؟ اس کا تو وزن بھول گیا نا۔ 280۔ 280۔ 400 پورا ہو گئی، یہ پکا۔ نہیں، پھر ٹھیک۔ ٹھیک ہے جی۔ وقار پردیسی کی ہن دیو اجازت۔ اگر زندگی رہی نا، تے شامی تساں کی شادی نی ویڈیو نال ملساں۔ تے کل برات ہے، پرسوں ولیمہ ہے، دو ترے دیہاڑے تساں کی شادیاں نیاں، پھر اگے پچھے جیہڑا گراں آ، اس نیاں ویڈیو بناساں۔ ٹھیک ہے بابا جی، اللہ سوہنے نے حوالے۔ خدا حافظ۔